Je suis heureuse de constater que les 3/4 des journalistes sont des femmes. Donc la profession se féminise. Walhamdulillah. لا لا ماشي هذا. اسمكم جميعا نرحب بالمعهد الصناعه والمناجم الذي نشكره كثيرا على تلبيه دعوه منتدى جريده الشعب. هذا المنتدى الذي سوف نفتحه في نقاش اليوم حول آفاق الصناعه الجزائريه ومستقبلها من خلال مناقشه مختلف النقاط والمحاور حول هذا القطاع الاستراتيجي والهام الذي تعول عليه الحكومه الجزائريه والدوله الجزائريه كذلك لتنويع الاقتصاد الوطني والخروج تدريجيا من سطوه المحروقات والخروج من اقتصاد البيع الى اقتصاد منتج ومبدع يمكن ان يصبح اقتصادا مصدرا في المستقبل. طبعا سوف نناقش اليوم مع معالي الوزير العديد من النقاط التي تخص قطاع الصناعه بالجزائر، وعلى راسها القطاعات التي تحظى بالاولويه لدى الدوله الجزائريه في الحكومه، قطاع النسيج وقطاعات اخرى كثيره، وكذلك تصدير المنتوج الصناعي الجزائري نحو الخارج، كذلك تقييس يعني كيف يمكن ان يصبح المنتوج الصناعي الجزائري يخضع لمعايير دوليه يمكن تصديره واعطائه مصداقيه للمنافسه في الاسواق على الاقل المجاوره للجزائر، وكذلك القطاع الصناعي الذي اسال الكثير من الحبر. هذه محاور اخرى سوف نناقشها مع معالي الوزير الذي نشكره مره اخرى على تلبيه دعوه منتدى جريدتنا. كما لا يفوتني كذلك ان اشكر كل باسمه ولقبه ممثلي الهيئات الوطنيه ومختلف المؤسسات، وزاره الداخليه، وزاره الخارجيه، ممثلي وزاره الدفاع الوطني، ممثلي المجلس الاقتصادي والاجتماعي الذين حضروا بقوه ونشكرهم على حضورهم الدائم، وكذلك ممثلي المجتمع المدني ومنظمات ابناء الشهداء وكل الهيئات والمؤسسات. كما لا يفوتني في كل مره ان اشكر الاخوه والزملاء في الوسائل الاعلاميه الذين نشكرهم على موافقتهم المستمره لنشاطات هذا المنتدى. كما جرى التقليد احيل الكلمه مباشره. بسم الله الرحمن الرحيم. السيد المدير العام لجريده الشعب، السيد مدير منتدى الشعب، سيدات الأستاذ، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بداية أود أن أشكركم على حضور هذا المنتدى الذي يعد مناقشة القضايا التي تمس مختلف الجوانب السياسية الاقتصادية والاجتماعية لبلدنا. قبل أن نفتح باب الحوار والنقاش أمام الحضور الكريم، اسمحوا لي أن أقدم لكم لمحة عن واقع قطاع الصناعة والمناجم الذي يعول عليه كثير لتنويع الاقتصاد الوطني، وكذلك ما حققه من إنجازات في 2018. عرف قطاع الصناعة والمناجم ديناميكية خاصة في السنوات الأخيرة، مدفوعا بطلب داخلي كبير وإرادة سياسية لتنويع الاقتصاد تجلت في حرص الحكومة الدائم على ضمان إطار قانوني جاذب للاستثمارات المحلية والأجنبية ومناخ أعمال ملائم كفيل لاستقطاب استثمارات في مختلف القطاعات وعلى رأسها الصناعة. وشكلت مختلف المساعدات التي قدمتها الدولة أيضا عاملا أساسيا في بروز نسيج صناعي وتشجيع خلق المؤسسات الصغيرة والمتوسطة وكذا المؤسسات الناشئة. اليوم عندنا اليوم الإنجازات اليوم هي نتيجة على الاستقرار تاع البلاد، استقرار سياسي، استقرار الأمني، المصالحة الوطنية والقرارات اللي اتخذت فيما يخص l'état budgétaire, un fonds de régulation de recettes، كذلك الاحتياطات تاع العملة الصعبة لما كانت
الفرصة موجودة. هذو هما عناصر أساسية لاستقرار هذا البلد. المناخ نتاع الاستثمار يتحسن يوم بعد يوم. المساعدات نتاع الدولة للمستثمرين، ثقة وثقة في المستقبل هما اللي ساهموا لتعطي دفعة جديدة لتنويع الاقتصاد الوطني. وما تعرفوا باللي هذا التنويع تاع الاقتصاد الوطني هو في قلب سياسة اقتصادية تاع رئيس الجمهورية السيد عبد العزيز بوتفليقة. من أجل استقرار هذا البلد ونكمل في المسيرة نتاع تنويع الاقتصاد الوطني لتتجسد يوم بعد يوم في الميدان. نرحب بقرار عبد العزيز بوتفليقة ليترشح في الانتخابات الرئاسية المقبلة. نتيجة لهذه الإنجازات المحفزة فقد تم تسجيل استثمارات تقارب ب 8000 مليار دينار في الفترة ما بين 2002 إلى 2018. فيه 55,000 مشروع في هذه المدة. من بين هذه 8000 مليار دينار 5200 مليار دينار مشات للصناعة، منها 10200 مشروع، وهذا يساهم في خلق 634,000 نصب شغل. في سنة 2018 تم تسجيل قرابة 2300 مشروع صناعي من إجمالي 4100 مشروع مسجل لدى الوكالة الوطنية لتطوير الاستثمار بقيمة تفوق 1000 مليار دينار. وتسمح هذه المشاريع وهذا الاستثمار بخلق أكثر من 92,000 نصب شغل. نتكلم عن الصناعة. بالفعل أننا نرى اليوم نتيجة الاستقرار اللي تكلمت عليه. أبرز مثال على هذه الديناميكية الصناعية أذكر صناعة الأسمنت، حيث انتقلت الجزائر من مستورد كبير للأسمنت. نتذكر باللي استوردنا 6 ملايين طن في 2015، مش كثير، 2015 لا، إلى بلد مصدر ابتداء من 2017 لتقدر صادرة البلاد من الإسمنت ب 25 مليون دولار في 2018. راح توصل إن شاء الله إلى ربما أكثر من 80 مليون دولار في سنة 2019، إن شاء الله نوصل ل 100. وكذلك من 2000 يعني 3 إلى 4 سنوات من بعد نعطيكم أرقام بالضبط، بعد سنوات نوصل إلى تصدير ما بين 10 إلى 15 مليون طن سنويا من الأسمنت. هذا راح يعطينا ما بين تقريبا 400 إلى 500 مليون دولار سنويا. هذا يعطينا نظرة على الديناميكية تاع هذا الميدان. في ميدان الحديد والصلب نعطيكم أرقام من بعد يعني دقيقة. السنة انتجنا 2018 انتجنا 4 ملايين طن من الحديد والصلب مقابل 3 مليون طن في 2017 بعد دخول مشاريع جديدة حيز الخدمة، وهو ما سمح بتصدير ما يعادل 67 مليون دولار من المنتجات الحديدية. من المنتظر أن يصل الإنتاج إلى 12 مليون طن سنويا في آفاق
2021-2022 بعد استكمال المشاريع قيد الإنجاز، وعندنا اليوم 10 مشاريع عمومية أو خاصة، وهو التاريخ الذي سيتجاوز فيه العرض على لما نوصل 12 مليون طن الإنتاج يكون زائد يعني فايض على السوق الداخلي. فيما يخص مواد البناء بصفة عامة، صادرات قفزت في 2018 إلى 45 مليون دولار تصدير، مقابل 36 مليون دولار في سنة 2017. في قطاع النسيج تشهد اليوم إعادة بعث القطاع بعث هذا القطاع بعد تدشين أكبر مصنع للنسيج في إفريقيا مؤخرا، مصنع طيار للنسيج بغلزان، سيقوم بتصنيع 30 مليون قطعة ألبسة سنويا، 60% منها موجهة للتصدير. رغم مرور بعض الأشهر فقط على تدشينه، شرع هذا المجمع في تصدير أولى الشاحنات إلى عدة دول أوروبية وآسيوية. لما تكلمت عن صناعة الجين، آخرين شوية قالوا يعني نقعدوا 50 سنة بعد الاستقلال باش نصنع الجين، هذا يعني قريب عيد تقول هذا الكلام هذا. هي صحيح راح ننتجوا 12 مليون جين موش واحد، والأغلبية من هذا اللباس ماشي للتصدير إلى أكبر أسواق عالمية. فيما يخص الجلود، نهدف إلى بعث هذه الشعبة الخالقة للثروة، وفي هذا الإطار شرعنا كمرحلة أولى في تثمين الجلود ضرورية لإعادة بعث هذه الصناعة. تعرفوا باللي خلال العيد الأضحى الماضي قمنا بإطلاق حملة، وانتم كإعلاميين ساهمتونا وساعدتونا وعاونتونا كثير. قمنا بإطلاق حملة لجمع جلود أضاحي العيد عبر 6 ولايات، وهي الجزائر، وهران، سطيف، جيجل، باتنا وقسنطينة. وهذه الحملة سمحت بجمع أزيد من 900,000 جلد و500 طن من الصوف. نحاول السنة بمساعدة الجميع وبمساعدة أنتم نساء ورجال الأعمال، رجال الصحافة، إعلام، نعموها على جميع الولايات تاع الوطن. ماهيش سهلة، بدينا بعد نحضروا في هذه العملية. مرة أخرى نعول عليكم، نعول على ربي ونعول عليكم لتساعدونا في هذه العملية لننجح. إذا وصلنا إلى 2 ولا 2.5 من الجلود ومشينا إلى 1000 إلى 1500 طن من الصوف، هذه فايدة للبلاد، هذه فايدة للبلاد. وشفنا باللي المواطنين ساهموا كثير في هذه العملية. مرة أخرى نشكركم على المساعدة تاعكم. شهدت هذه صادرات هذا الفرع في 2018 لتصل إلى 100 مليون دولار مقابل 60 مليون في سنة 2000. اسمحوا لي راني خلطت شوية الكوارت تاعي، نتكلمش على الجلود، نتكلم على نعطيكم بعض الأرقام فيما يخص الجلود. في الإلكترونيك تحقق هذه الصناعة هي الأخرى تقدما ملحوظا من سنة لأخرى مع نسب إدماج عالية. أصبحت قادرة على تلبية جزء كبير من احتياجات الجمهور العريض وكذا المهنيين، وتحقيق فائض كبير تم توجيهه نحو التصدير. شهدت صادرات هذا الفرع قفزة في 2018
لتصل إلى 100 مليون دولار في 2018 مقابل 60 مليون في 2017، أي بزيادة 70%. بالنسبة لقطاع المنجمي، رغم التأخر المسجل في هذا القطاع فقد شهد خلال 2018 حركية وديناميكية كبيرتين من خلال إطلاق مشاريع ضخمة وإعادة بعث مشاريع أخرى من شأنها إعطاء نفس جديد لهذا القطاع. ومن أبرز هذه المشاريع مشروع استغلال وتحويل الفوسفات بشرق البلاد بعد التوقيع في نوفمبر الماضي على اتفاق شراكة بين مؤسسة جزائرية وصينية. نذكر بهذا المشروع الضخم الاستثمار نتاعو تقريبا 6 مليار دولار في المصانع، ما نتكلمش على السكك العادية وعلى البناء وعلى الطرق لتدعيم هذا المشروع. راح تمكن بلادنا أن تكون أحد الأقطاب العالمية لتصدير الأسمدة. مع هذا المشروع راح توصل الصادرات نتاعنا في من هذه المادة من الأسمنت إلى 2 مليار دولار سنويا. الأسمدة تجي من الفوسفات وتجي من الأمونياك، تجي من الغاز الطبيعي. لما نجمعوهم مع بعض نخلقوا ونصنعوا الأسمدة من جميع الأنواع اللي تطلق في السوق العالمية. التصدير نتاع هذه الأسمدة بلا الفوسفات الخام، الفوسفات الخام وحده راح نوصل إن شاء الله إلى تصدير يعني مستوى الصادرات إلى 2 مليار دولار سنويا. الإنتاج نتاع الفوسفات راح يقفز من 1,200,000 إلى حوالي 10-12 مليون طن. الجزء الكبير يتحول إلى أسمدة والجزء الآخر يتصدر في هذه المرحلة إلى السوق العالمية. ربما في المستقبل نفكر في إنشاء مركب آخر كذلك الأسمدة. كذلك شرعنا السنة في عصرنة استغلال المناجم تاع الحديد اللي موجودين في شرق البلاد الوانزة وخضراء. نحاول نطلع الإنتاج نتاعهم من 1,200,000 إلى حوالي 3 إلى 4 مليون طن. بدينا في الإنجاز، بدينا في العمليات اللي تسمح لنا نطلع الإنتاج إلى ما بين 3 إلى 4 مليون طن سنويا لنساهم في تغطية الاحتياجات نتاع الحديد، ولكن هذا ما يكفيناش. ما يكفيناش إلى خطر راح نوصل إلى إنتاج، إلى طاقة الإنتاج من 12 إلى 16 مليون طن من الحديد الصلب، وهذا يحتاج إلى ما بين 20 25 مليون طن من الحديد من المادة نتاع المعدن. وهذا الوانزة وبخرى ما يكفيناش. لازم نفكر من اليوم في استغلال المنجم نتاع كراج بلاد. بدينا في الدراسات، إن شاء الله إذا كملت هذه الدراسات والإنتاج نتاعها إيجابية نبدأ في مصنع بيلوت تجريبي في إن شاء الله في المنطقة في كراج بلاد إن شاء الله السنة. إن شاء الله نبدأ في المشروع السنة. كذلك مع الصناعة نتاع الحديد والصلب نشوف باللي فيه معادن أخرى اللي نحتاجها، ما يشغل الحديد، نحتاج إلى معادن أخرى في المنغنيز. عندنا منجم نتاع المنغنيز في ولاية بشار بالطارة، كنا نفكر في الماضي أن نصدرها، ولكن اليوم نحتاجها إلى احتياجات الوطنية. وراح إن شاء الله نبدأ الاستغلال تاع هذا المنجم في نبدأ من السنة. الدراسات تمشي إن شاء الله السنة نبدأ في استغلال هذا المنجم تاع المنغنيز، وفيه معادن أخرى اللي محتاجة دائما في صناعة الحديد راح تسمح لنا ربما الاستغلال بتاعها نبدأ السنة إن شاء الله. فيما يخص الصناعة الكيميائية هي من الأولويات نتاعنا، إلى خاطر رانا متأخرين كثير في هذه. نبدأ
تثمين الملح، عندنا احتياطات نتاع الملح ما شاء الله نصدر منها كميات صغيرة، ولكن في المستقبل إن شاء الله نحول الملح إلى مادات كيميائية لتدخل في صناعات مختلفة. إن شاء الله نبدأ السنة، ومن الأولويات نتاعنا نبذل مزيد من الجهود في تطوير هذا الفرع الصناعي. الحين إذا أريد أحكي لكم بعض أرقام أدق. فيما يخص الاستثمارات أعطيتكم أرقام عامة. فيما يخص 2018 في قطاع الصناعة، ما يخص لزاندستري سيديولوجيك ميتاليك ميكانيك إلكتريك اللي يسمى ISMME تقريبا 300 مليار دينار فيما يخص الاستثمار. l'agroalimentaire يجيب 240 مليار دينار من بعد. فيما يخص الكيمياء والبلاستيك ب 230 مليار دينار. فيما يخص les petites et moyennes entreprises سجلنا في 2018 عدد تاع 1,100,000 مؤسسة صغيرة ولا متوسطة. Il y a 1,100,000 PME dans le pays. 60% منهم ce sont des personnes morales, c'est des petites sociétés. 40% ce sont des professions libérales et des activités artisanales. L'effectif qui travaille dans les PME, c'est 2,700,000 personnes qui travaillent au niveau des PME. Nous constatons en 2018 une diminution des PME qui n'arrivent pas à survivre. Nous constatons une diminution ces dernières années. Le chiffre, on m'indique le chiffre de 1,100,000 concerne les résultats fin du premier semestre 2018. Nous n'avons pas de chiffres définitifs concernant toute l'année 2018. Pour la filière agroalimentaire, nous avons 23 000 entreprises dans le pays qui sont actives dans l'agroalimentaire. C'est le deuxième secteur créateur de richesse après les hydrocarbures. On a exporté en 2018 370 millions de dollars contre 261 en 2017. Il y a 156 000 emplois dans l'industrie agroalimentaire. Pour la sidérurgie, j'ai indiqué qu'on a produit 4 millions de tonnes en 2018 contre 3 millions en 2017 et 2,5 millions en 2016. Nous allons atteindre 12 millions en 2021-2022. Nous avons exporté cette année, en 2018, l'année dernière, 2018, pour 67 millions de dollars d'exportation de produits sidérurgiques, dont 60 millions de dollars par Al-Hadjar, malgré ses difficultés. 60 millions de dollars ont été réalisés par Al-Hadjar pour l'exportation. Actuellement, nous avons 6 producteurs d'acier, Al-Hadjar, et nous avons 10 projets en cours de réalisation. 10. Pour une capacité de près de 9 millions de tonnes. ما بهم الحجار فيهم مشاريع جديدة في ما يخص الحجار ما يخص الميكانيك. Nous avons produit 110 000 véhicules en 2017, 180 000 en 2018. L'année prochaine, le chiffre sera, on atteindra les 400 000 véhicules.
Les véhicules industriels, nous avons 4500 véhicules qui ont été produits en 2018. Entre les camions, les bus. En ce qui concerne la mécanique, nous souhaitons développer fortement cette filière, notamment pour participer et contribuer à l'industrie automobile. Nous avons actuellement une centaine d'entreprises privées qui sont actives dans la filière mécanique. À côté du secteur public, avec le groupe AGM, qui a 31 filiales allemandes, et bien entendu la SNB avec ses 4 filiales. Pour la filière mécanique, nous avons 20 700 employés. Pour les matériaux de construction, exportation de toute la filière, 45 millions de dollars en 2018, contre 36 millions et demi en 2017. Je vais donner des précisions sur l'industrie du ciment. Nous avons actuellement 17 cimenteries qui sont actives dans le pays. Il y en a 13 du groupe JICA qui assure 60% de la production nationale. Et nous avons 9 projets en cours. Ceci va nous donner une capacité, dès que ces projets se terminent, à près de 40 millions de tonnes de capacité de production pour une consommation qui va varier entre 25 et 30 millions de tonnes. En ce qui concerne l'électronique et l'électroménager, nous avons 933 entreprises qui sont actives. Nous produisons près de 5 millions d'appareils, tout type confondus. 1,4 million de téléviseurs et près d'1 million de réfrigérateurs. Les exportations en 2018 se sont élevées à 100 millions de dollars, je l'ai dit tout à l'heure, contre 60 millions en 2017. Pour la filière pharmacie, nous avons 164 entreprises qui sont actives dans le secteur de la pharmacie. Nous ne couvrons malheureusement encore que 50% de nos besoins en valeur. Avec les projets qui existent, nous allons atteindre 70% à la fin 2020. Il y a quand même quelques exportations. Il y a 5 millions de dollars qui ont été exportés en produits pharmaceutiques en 2018. La filière emploie actuellement 9000 personnes. Pour le textile de cuir, j'ai parlé du complexe Tayal à Relizane. Nous avons exporté en 2018 pour 3 millions de dollars. L'usine n'est pas encore, le complexe n'est pas terminé. Il y a quelques usines qui sont rentrées en production. Elles ont déjà exporté pour 3 millions de tonnes. Pour l'exportation du textile et du cuir ensemble, les exportations, c'est 18,3 millions de dollars. Pardon, je n'ai pas les chiffres en 2018, ce sont des chiffres pour 2017. 18,3 millions de dollars d'exportation en 2017. En ce qui concerne les mines, quelques chiffres qui peuvent vous intéresser. Nous avons 1613 exploitations minières en activité. Il y a 31 produits miniers qui sont actuellement produits. Il y a 56 millions de dollars d'exportation. Mais il reste insuffisamment développé vu les énormes ressources que nous avons dans le pays. Je vous ai donné donc quelques chiffres pour éclairer la présentation que j'ai faite. Je vous remercie de votre attention. الذكرى 59 لتفجيرات غان الاستعمارية. هذه الفرصة لكي نترحم على
كل الشهداء الذين سقطوا في تلك المجازر النووية، وكذلك الضحايا الذين يزداد عددهم يوما بعد يوم إلى غاية أيامنا هذه. مرة أخرى أرحب بكم في منتدى ونفتح النقاش. لا بأس أن نذكر بالتقليد المعمول به في منتدى جريدة الشعب للمشاركة والتدخل في هذا المنتدى. رجاء فقط من كل متدخل أن يعرف بنفسه وبالهيئة التي يمثلها وأن يقدم مداخلته وسؤاله، ورجاء أن تكون الأسئلة مباشرة ومحددة حتى نسمح لأكبر قدر من الحاضرين والإخوان الإعلاميين من المشاركة في هذا النقاش. تفضلوا، النقاش مفتوح. عبد الرحمن سالمي من جريدة النهار. مع الوزير بخصوص الصناعات الميكانيكية، كان بالإمكان تعطينا رقم عن الملفات المودعة لدى مصالحكم لمصانع تركيب السيارات التي يتم دراستها في الوقت الحالي. سؤال ثاني، كاين مصنع تاع علامة سيارات، علامة فرنسية بلا ما نذكروا الاسم، يعني مازال المصنع مازال ما تبناش، وهذا المصنع بدا يبيع السيارات تاعو. شكرا. Présente le Conseil national économique et social. Permettez-moi, Monsieur le Ministre, en dépit des efforts colossaux en équipement et en infrastructure censés tirer vers le haut la productivité, on remarque que le secteur industriel manufacturier représente une productivité moins que la moitié que celle des Tunisiens et moins que le tiers de celle des employés marocains. Comment on peut expliquer cette situation? Merci. السيد الوزير، تكلمت على العديد من المشاريع في مختلف القطاعات. نود معرفة إذا أمكن عدد المشاريع بالشراكة مع الأجانب لنقل الخبرات في مجال الصناعة، خاصة في مجال الصناعة الرقمية، إذ كان هناك مشاريع مع الأجانب. كذلك في صناعة السيارات، هل هناك يعني مشاريع أخرى ستقام مع يعني شركاء أجانب بعلامات معروفة عالميا؟ وشكرا. الأسئلة، عندنا عدة ملفات اللي رانا ندرسوها في الوزارة لما تدرس من الجانب التقني قدمها الحكومة هي اللي تصادق عليهم. سي الكونسي ناسيونال دانفستيسمون هو اللي وافق على هذا يخص لا برودكتيفيتي. كان ربما زوري زوج مصانع، واحد في سطيف وواحد في بويرة، وتشوفي التكنولوجيات اللي مستعملة. الصناعة الجزائرية راح تتطور بالعقل. مازالوا عندنا أجهزة اللي متاع سنوات 60 في الولاية متاع البويرة في التكنولوجيات المستعملة، من أحدث ما نلقاوها غير في البلدان يعني اللي متقدمة صناعيا وتكنولوجيا، في اليابان ولا في بعض البلدان. Et la productivité n'a rien à envier à celle des Américains ou des Japonais ou des Allemands. بدينا هناك 20 مشروع في ميدان الصناعة. نعطيوك الرقم الدقيق. اوكي، نعطيوك أنا قلت لك عندنا عدة ملفات رانا ندرسوهم. لما نخلصوا الدراسة نتاعهم من الجانب الفني ندوه للكونسي ناسيونال دو لانفستيسمون، تجي الوزارة نقولوا لك كيفاش. معالي الوزير نعمان بسرعة الإذاعة الجزائرية الأولى. ما يقرأ من رسالة الرئيس للترشح معالي الوزير هو أنه وضع الخطوط العريضة لبرنامجه.
هل يمكن للحكومة أن تراجع القاعدة 51 49 في الخماسية القادم إن شاء الله، ثم إنكم قد وعدتم بما يشبه زلزال في أسعار السيارات خلال سنة 2019. الملاحظ أن أسعار السيارات لا تزال مرتفعة يعني مقارنة بالقدرة الشرائية للمواطن. عندي سؤال مع الوزير. كل هذا الزخم الصناعي يتطلب أرضية وبنية تحتية. سعيد بن عياد من جريدة الشعب. فيما يخص المناطق الصناعية، أعطينا صورة حول واقع المناطق الصناعية والآفاق المسطرة، وخاصة ما يتعلق باسترجاع العقارات الغير مستغلة، إلى أين وصلت عملية استرداد المساحة لتخصيصها للمشاريع الجديدة. وبالنسبة أعود إلى سؤال الزميلة في الشراكة الأجنبية، ما هي أهم الأقطار أو أهم البلدان التي تنوي الجزائر بناء شراكات يعني جدية ومستدامة في المدى الطويل؟ شكرا. المصلحة نتاع البلاد فرضت علينا أن تكون هذه القاعدة نتاع 51 49 لازم علينا باش نصحح بعض الأشياء سيرتان ديريف كي سو سون برودويت. غدوة مع تطور تاع الصناعة نتاعنا، مع تطور الأجهزة نتاع الدولة كذلك، ما يدري الواحد، ولكن ماهيش اليوم محطوطة في الحكومة، ولكن في المستقبل ما نجوش نقول لك هي كلش المصلحة تاع البلاد. عندنا مصلحة ولا ما عندناش مصلحة. فيما يخص السيارات، سي لا كومبيتيسيون كي في لي بري. لما يكونوا متعاملين اقتصاديين يتنافسوا، هي اللي راح هذه العملية اللي راح تخفض الأسعار، وربما تراقبوا في 2019 بعض النتائج. ثانيا تدريجيا راح تدخل الصناعة الجزائرية المختلفة في صناعة السيارات. تكلمت عن النسيج استنفات راح تساهم، صناعة الحديد والصلب راح تساهم، الصناعات تاع الالكتريك الى اخره راح تساهم، لي بلاستيك راح تساهم، الصناعة الكيميائية راح تساهم، كل هذا راح تساهم. تكلمت على فيما يخص الميكانيك، قلت 100 اليوم كاينين 100 مؤسسة من القطاع الخاص اللي راهم يساهموا في هذه العملية. ما نحتاجوش 100 10,000 لازم منها 10,000 تدريجيا اللي راح تساهم في تقوية الصناعة نتاعنا، اللي تساهم كذلك فيما يخص الأسعار، ولكن أساسا هي لا كومبيتيسيون ما بيناتهم. نهار تكون لا كومبيتيسيون ويحترموا كامل، وهذه من المسؤولية نتاع الوزارة، يحترموا دفتر الشروط، هذاك الوقت ربما كل شيء يمشي في الخط. ولكن باش نقولوا على جال البعض ربما ما احترموش ولا نشوفوا كيفاش باش نحبسوا الصناعة تاع السيارات، هذه غير مقبول. الصناعة تاع السيارات ما عندناش اختيار آخر. اليوم الاحتياجات نتاع السوق الوطنية 400 300 500 ألف، غدوة راح تكون 800 مليون، راح نجيبوا كل شيء من الخارج، غير مقبول. ولازم نعملوا سيارات كذلك النوعية نتاعها تسمح لنا نصدرها، خاطر السوق نتاعنا ما يكفيناش، لازم نصدر. لما نصنع سيارات ما نصنعش إلا غير السوق الوطنية، لازم نصدرها، ولا باش نصدرها لازم تكون النوعية نتاعها من أعلى في العالم. على هذاك يعني واحد يكون عنده فكرة في مرة أخرى في المصالح نتاع البلاد. هذه صناعة مش ما نديروش أنا بريكولاج، هذه غير مسموح. الصناعة تتطلب وقت، ولكن باش يخرج واحد حاجة ولا اثنين باش نرجعوا لي كونسيسيونير كما كانوا بكري، ولا نروحوا نجيبوا سيارات نتاعنا كامل من الخارج، هذه لا، ما تدخلش في البرنامج نتاعنا وما تدخلش في البرنامج تاع الحكومة. لأن نخلقوا صناعة فيما يخص هذا الميدان. العامل الجزائري هو اللي يصنع السيارات تاع اللي نستعملوها. Après le démarrage de l'unité, nous le ferons respecter. En ce qui concerne les autres industries, c'est petit à petit. Il y a des
l'électroménager, on arrive à des taux relativement acceptables de 40-50%. La SNVI est à 85%. 85% la SNVI. ولكن عندها مشكل سنة بدي بدات. Dans la pharmacie بدينا شوية تدريجيا نطلع يعني dans les industries des matériaux de construction كل شيء وبدينا يا بعد حتى في dans les équipements des barrages ما عادش نجيبوهم من برا نديرو نخدموهم لهنا في البلاد les stations d'épuration des eaux نخدموهم لهنا هي الهدف نتاع الصناعة هي. سيد الوزير، فيما يخص المؤسسات الصغيرة والمتوسطة، هل لديكم برنامج لدعم ومساعدة هذه المؤسسات الصغيرة؟ وأخص بالذكر المؤسسات الناشئة في إطار لانساج، هل لديكم برنامج لإدماجهم ودعمهم في مختلف المشاريع التابعة لقطاعكم، علما أن الطاقات الشبانية الجزائرية المستثمرة في المؤسسات الصغيرة والمتوسطة قادرة على منافسة القدرات الأجنبية، إلا أنه للأسف بوند 20% من قانون الصفقات العمومية لا يحترم في معظم الأحيان من قبل مختلف المؤسسات. هل لديكم يعني في برنامجكم؟ Monsieur le ministre, il y a cette stratégie industrielle qui prend en considération bien évidemment ce qui se passe dans le monde. C'est pour ça qu'on s'oriente vers certaines industries où on peut être compétitif pour se placer sur le marché international. Maintenant, il y a certaines industries où il y a beaucoup de potentiel. Je trouve que ces industries sont chez le public, bon ou mauvais, peu importe, l'essentiel c'est d'aller vers l'efficacité. On voit qu'il y a certains secteurs qui peuvent attirer l'investissement, mais à travers un processus où l'Algérie pourrait devenir sous-traitant. Notamment quand on voit le textile, ce qui se passe, on a de grandes marques européennes qui font de la colocalisation, la relocalisation, ils se rapprochent maintenant des zones de production qui sont proches des zones de décision, ce qui se passe par le Borzara, qui va au Maroc, en Éthiopie et en Tunisie. Alors, dans le cadre de ce processus-là, on remarque que malgré les capacités qui existent, ça existe dans le textile, même dans le bois, il y a un groupe public qui s'appelle Dimendus, qui avec une filiale AMM, qui ont de grands potentiels, ils sont importateurs de bois, ils fabriquent. Donc il y a pas mal d'industries publiques qui peuvent profiter de cette colocalisation, relocalisation, mais ça ne se fait pas. Est-ce qu'on peut savoir pourquoi? Peut-être qu'il y a l'objectif à terme où l'exportation devra passer par justement cette sous-traitance pour les grandes marques européennes notamment. M. Barthelemy du Conseil national économique et social. Si vous permettez, je souhaite évoquer avec vous un peu le secteur de la sous-traitance et un peu la problématique de la culture de partenariat. Je souhaite un peu illustrer mon propos à travers deux exemples simples. Le premier exemple, il y a quelques temps, nous avons rencontré un patron dans l'industrie de l'électroménager et de l'électronique et qui se plaignait de ne pas avoir de sous-traitants pour tout ce qui est accessoires en plastique, tout ce qui est tôlerie, etc. Et il y a quelques temps aussi, j'ai entendu sur la radio chaîne 3 justement, où il y avait par exemple pour les nouveaux producteurs de mayonnaise, il y a un problème par exemple de pot en verre. Et là je me pose la question, pourquoi les industriels en Algérie, notamment les privés, n'ont pas cette culture de se mettre en partenariat pour pouvoir atteindre les seuils de rentabilité et développer donc dans le cadre de la sous-traitance ces produits, ces semi-produits si vous voulez, ce qui permettrait de créer de l'emploi, de la richesse, d'améliorer l'intégration et de réduire les importations. Par exemple, pour les pots de mayonnaise, je sais qu'on a dit que ça a été importé de Maroc et de Tunisie, alors que ça pourrait être réalisé sur place. Elles sont fabriquées à Bouira et je vous invite à aller regarder l'usine. Sur la radio, on a dit qu'il y avait un problème, que c'était importé. Je vais voir ça. Merci, monsieur. Il y a 50 zones industrielles nouvelles que le gouvernement a décidé de lancer. Elles sont réparties sur 39 wilayas pour une superficie globale de 12 000 hectares. Et pour un coût qui avoisine les 300 milliards de dinars pour l'aménagement de ces zones. Il y a 7 qui continueront à être aménagées par les services du ministère de l'Industrie et 43 autres qui sont confiés au Wali.
Il y a un programme également de réhabilitation qui concerne 24 zones réparties sur 17 wilayas pour un montant de plus de 20 milliards de dinars. Je précise également qu'il y a un programme spécial de développement socio-économique pour les zones frontalières. Et on étudie actuellement la possibilité d'avoir une zone industrielle de 200 hectares à Tindouf et de la réhabilitation d'une dizaine de zones d'activité à travers 5 wilayas frontalières. Tlemcen, Adrar, Bessad, Tarf et Sogaras. Il y a également une réflexion sur la possibilité de la création de zones industrielles par le secteur privé. Donc tout cela est en chantier. En ce qui je vais vous donner la parole pour donner plus de précision. En ce qui concerne la récupération des terrains qui ont été affectés à des personnes qui n'ont pas investi en jachère. Il y a d'abord une taxe qui va s'appliquer sur les terrains qui ont été mis sous le régime de la cession. La personne qui a eu ce terrain doit payer 5% de sa valeur actuelle à partir du moment où durant 3 ans il n'a rien investi. Il y a également, actuellement il y a les wilayas sont en train d'ester en justice les personnes qui ont une concession et qui n'ont pas investi. Donc il y a des actions en justice. Pour accélérer ce processus de récupération, le gouvernement est en train d'étudier la possibilité de passer une loi qui permet à l'État de récupérer ces terrains beaucoup plus rapidement sans passer nécessairement par le biais de la justice. Je parle de la concession où il y a de la cession. Donc il y a des textes qui sont en préparation, mais l'objectif c'est de récupérer au plus vite possible les terrains qui ont été affectés à des personnes qui n'ont pas investi. Si vous voulez donner... Terrain inexploité. Effectivement, donc, les directeurs de l'industrie et des mines des wilayas sont mis à contribution pour dresser des PV de constat sur le terrain avec l'appui de M. Lewali pour justement constater ces inexploitations de terrain pour lesquelles donc, nous allons appliquer la taxe de 5% sur la valeur vénale. Après, les laqar. Et ça concerne les terrains cédés. Par contre, pour les terrains concédés, comme l'a dit M. le ministre, ils sont concernés par un cahier des charges. Donc, on peut les ester en justice et récupérer le terrain qui sont concédés. Mais comme on a fait l'isdar ta'lima wizariya, للسادة مدراء الصناعة والمانجمنت لمتابعة استرجاع تطبيق هذا الرسم تاع 5% على الأراضي الغير مستغلة لمدة 3 سنوات. فيما يخص إنشاء المناطق الصناعية من طرف الخواص، فقمنا بإعداد مشروع مرسوم تنفيذي سوف ينشر إن شاء الله في الجريدة الرسمية في الأيام المقبلة. هذا المشروع المرسوم ينظم كيفية كيفية إنشاء من طرف الخواص مناطق صناعية والاستغلالها. شكرا. لما كانش الشباب اللي يبداو يعني يخلقوا المشاريع نتاعهم، يخلقوا المؤسسات نتاعهم. والله شفنا يعني بداو لي ستارت اب، بداو يخلقوا الجامعات تساهم، المينيستير دو لا فورماسيون بروفيسيونيل يساهم، حنا نساهموا فيه دي بيبينيير، فيه دي زانكوباتور الى اخره. كل وسائل الدوله مجنده ل لتعزيز هذه القدرات نتاع الشباب اللي يخلق المؤسسات نتاعهم، ولكن مش سهله. لازم يعرق ولازم يوصل الى مستوى اللي تسمح له ينافس الاخرين. معليش فيه تشجيعات نتاع الدوله، فيه لو فون دو غارونتي ثاني كذلك،
un des moyens واحد يخلق المؤسسه تاعو اللي فون دو غارانتي باش يسهل له l'accès au crédit bancaire. Il y a une garantie de l'État qui l'aide. ولكن عندك الحق هذا c'est un sans la création de PME et sans la création de nouvelles entreprises et sans la participation des jeunes كلها عندك الحق عندهم أفكار كبيرة قادرين يساهموا. J'insiste par exemple sur l'histoire des technologies, des nouvelles technologies de l'information et de la communication. قادرين يديروا العجب pour la fabrication des logiciels. قادرين يديروا العجب ولكن يلا احنا راح ندخلوا في مرحلة جديدة نتاع الرقمنة فيما يخص مش غير الحكومة ولكن في المؤسسات. Le processus de numérisation va se généraliser. Il y a un champ immense pour ces jeunes qui sont spécialisés surtout en informatique pour participer et contribuer à ce processus de numérisation. تكلمت شوية على واحد المشروع اللي رانا ندرسوا فيه نشوفوا إذا كان ممكن نصنعوا تابلت ولا un ordinateur avec un coût extrêmement raisonnable pour qu'il soit à la portée des citoyens pour les destinations des écoles, mais avec les institutions concernées, les jeunes, les PME peuvent éventuellement contribuer. En train de produire des téléviseurs pour une immense entreprise qui va être vendue en Europe. Mais elles sont fabriquées ici. Il existe il y a beaucoup d'exemples, mais fait petit à petit. C'est vrai, on n'a pas d'informations, on ne donne pas toutes les informations, ولكن موجودين. Le textile va être vendu à travers les marchés mondiaux, et c'est des grandes marques, c'est des très grandes marques. Elles vont être fabriquées لهنا عندنا في غوليزان ويصدرون في الأسواق العالمية. ولكن مخدومين هنا، مصنوعين هنا ويديرون في الأسواق العالمية. فيما يخص les matières plastiques et la sous-traitance et la arrivée, c'est vrai que nous sommes en retard dans la fabrication de la matière première, les plastiques. La pétrochimie, le projet qu'il y a fait Arz Mabin Total au Sonatrach, a marhla l'oula, une série de plastiques qui permettent d'être transformés et qui permettent la sous-traitance dont vous parlez. صح عندنا تأخر فيما يخص الزجاج. عندنا مشاريع زوج ولا 3 مصانع لصناعة جميع الأنواع تاع الزجاج فيما يخص يعني le verre pour les bouteilles ou le verre pour le photovoltaïque ou le verre pour l'industrie automobile. Nous sommes en train d'y penser. Donc الشراكة وين نديروها؟ الشراكة وين encore une fois المصلحة نتاعنا. Où est-ce qu'il est l'intérêt تاعنا؟ L'intérêt نتاعنا في l'industrie chimique. Nous sommes en retard, nous sommes en train de rechercher des partenaires. Des partenaires qui ont une connaissance et une expertise dans l'industrie chimique. نحتاجهم نشتركوا معهم لتطوير هذه الصناعة في هذا الميدان. لما تكون عندنا المادة الأولى من الصناعة تاع البتروكيماويات هذه تزيد دفع جديد لصناعة تحويل البلاستيك. لكن ça existe sur le terrain et on continue à avancer. فيما يخص الزجاج كانوا les entreprises publiques كانوا des privés اللي يحبوا se lancent également. رانا ثاني كذلك فيما يخص الالومنيوم راني نتكلموا الى اخره. جمعنا جميع المصنعين تاع الصناعه تاع الالومنيوم وشفنا اذا كان قادرين هما بعد يشاركوا ما بيناتهم ويديروا مصنع كبير تاع الالومنيوم ولا تحويل الالومنيوم. هذه رانا ندرسوا فيها. جمعناهم وتكلمنا معهم وموافقين ندعمهم باش هما يساهموا في الاستثمار ويخلقوا مصنع تاع الالومنيوم. Je voudrais, si vous pouvez me permettez, poser une question. La diversité géologique de la... Présentez-moi, s'il vous plaît. Alors, c'est M. Abbas, je suis au cabinet du Conseil économique et social d'Algérie. Je disais que la diversité géologique de l'Algérie offrait de grandes potentialités et
il y a un créneau particulier qui offre une très forte valorisation en termes, surtout dans les nouvelles technologies, c'est ce qu'on appelle les terres rares et les métaux rares. Je ne sais pas s'il y a une stratégie ou bien, j'allais dire, une réflexion qui est menée au ministère le segment ministère de l'Industrie et des Mines pour justement favoriser ce créneau. Et comme j'ai dit, c'est par exemple le secteur du lait, du spatial, c'est des métaux qui sont très valorisés en termes de contribution en fait, à cet élément. Je vous remercie beaucoup. معالي الوزير بخصوص يعني التكستيل قطاع النسيج احنا رانا نشوفوا باللي كاين شركات كبيره اللي استثمرت هنا في الجزائر والدوله عطتها الدعم على حساب يعني الشركات الصغيره والمتوسطه اللي نورمالمون في الدول المتطوره تعتمد على هذا الشيء في التكستيل اللي يعتمد على الشركات الصغيره والمتوسطه في هذا القطاع. معالي الوزير الدوله استثمرت في هذا القطاع للتصدير، لكن احنا نشوفه هنا في السوق المحليه المنتوج كله هو مستورد. يعني ونشوفوا كاين شركات صغيره تعمل يعني في اطار يعني فوضوي يعني بدون تعمل بماركات مقلده، بصح راهي تنتج. علاش الدوله ما عطاتلهاش اليد يعني باش تطور الانتاج تاعها عوض محاربتها يعني؟ شكرا معالي الوزير. صباح الخير معالي الوزير. عزيز بن عامر صحافي الموقع الالكتروني جريدة الشعب. معالي الوزير تشهد في الفترات الأخيرة الصناعة العسكرية قفزة نوعية. سؤالي ما مدى مساهمة الصناعة العسكرية في بناء الاقتصاد، وهل أصبحت الصناعة العسكرية تنافس الصناعة المدنية في الجزائر الميكانيكية المدنية؟ وشكرا. معادن كبيرة جدا، عندك الحق، هي في الاستكشاف الاكسبلوراسيون. للأسف القطاع هذا عنده بعض الصعوبات. باش نذكركم برك في السبعينات كانوا 33 يعني فيت مالوروزمون إلى آخره، فيه صعوبات. رانا نشوف كيفاش نعطيو قيمة جديدة لهذا النشاط. ما نجموش نخلقوا صناعة نتاع المناجم إذا ما بديناش بلا باز بالأساس هي الاكسبلوراسيون. سي ان برودوي استراتيجيك يخلقوا منها لي باتري نتاع لي فيكول إلكتريك. بدينا نشوفوا وين موجودين. On a, si ma mémoire est bonne, une cinquantaine de shots. رانا نعملوا العيار نتاعهم كامل، نشوفوا واش هو لو كونتوني دو ليثيوم دون سي شوت. الجامعة تاع قسنطينة بدات تعمل أبحاث في الولاية تاع تبسة. certains argiles contiennent un taux raisonnable de lithium. الجامعة تاع ورقلة راهي تهتم كذلك بهذا الجانب وبداو يشتغلوا في هذا الميدان. ولكن اليوم رجع مادة استراتيجية حول العالم. اليوم بلد واحد هو اللي راهو مسيطر على هذه المادة، وكل متخوفين من هذا البلد اللي ربما يدير مونوبول. ولكن nous sommes conscients. Nous sommes en train de travailler sérieusement. Nous avons un noyau scientifique au ministère qui s'occupe de ces questions. واش غير الليثيوم في الولاية تاع بشار اللي غنية بالثروات المعدنية، فيه عدة معادن اللي مازلنا ما بديناش نستغلها. فيها النحاس، فيها الفاناديوم يستعمل في صناعة الحديد والصلب. فيه également qu'on utilise dans les peintures ou dans les industries chimiques. On a énormément de baryons, de césium et de leur sel كما la célestine اللي موجودة في الولاية تاع بويرة اللي مستعملة كذلك في هذه. لي تيغوار عندنا اليوم فكرة في المناطق وين عندنا ديزانديس. كاينة في الولاية تاع بشار، كاينة في الولايات نتاع الجنوب، ورانا يعني ندرسوهم، ما حناش ناسينهم.
ولكن كما قلت لك نروحوا تدريجيا، لازم نخلق الساعة نطور هذا الاكسبلوراسيون، وكذلك نشجع الجامعات في هذه العملية تاع الاستكشاف. Les mémoires des étudiants en géologie à travers toute l'Algérie peuvent participer à ce travail. ولكن طورنا في بعض في بعض الميادين فيما يخص الكارتوغرافي. ما كناش نديروا لي كارتوغرافي جيولوجيك، بدينا وتطورنا، بدينا ان شاء الله، ورانا نخدموا ثاني كذلك مع لازال تاع الساتيليت باش نشوفوا كيفاش mettre cet outil algérien au service de l'exploration géologique. ما احناش ناسينا. فيما يخص النسيج في لا ماتيير بروميير بور لي بتيت انتربريز، هذا المصنع الكبير المجمع هو راه يخلق لا ماتيير بروميير الكتاني بعد يخلقوا، ومن بعد هذاك الوقت آلاف من المؤسسات الصغيرة اللي تقدر تستعمل هذه الرسوم بور لا كونفيكسيون. وكذلك كاين مستثمرين اللي بداوا عندهم مشاريع فيما يخص لا كولتور دو كوتون في القطن. كان واحد عنده 15,000 هكتار باش يزرع القطن، وهذه مادة أولى للمجمع اللي قاعدين نتكلموا عليه. أنا طلبت من الشركات اللي بعض عندنا صناعات نتاع الصوف اللي راهم مغلوقين يفتحوهم، وهذه العملية نتاع جمع نتاع الجلود إلى آخره راح ثاني كذلك تساعدنا وتساهمنا في تطوير الصناعات نتاع الصناعة نتاع الصوف وغير ذلك. لما عندك المادة الأولى من بعد لا كونفيكسيون تقدر عندك آلاف من المؤسسات اللي قادرين يساهموا في هذه. لا بالعكس فيما يخص الصناعات العسكرية بالعكس، ليش التنافس؟ كونترير، سيتي كومبليمونتاريتي، تكامل. اللي قادرين احنا اللي قادرين نصنعوها لهم نصنعوها، اللي قادرين ربما نشاركوا مع بعض في بعض الصناعات نشتغلوا معهم، لكن هي ستريكتومون اوكين كومبيتيسيون كونترير. فلا تكون لا كومبيتيسيون. لا الاندستري هما عندهم الاحتياجات نتاعهم، ولما هذيك الامكانيات نتاعهم عندهم فايض ربما نستعملوها في الميدان بور لو سيفيل. لا عندهم دي كاباسيتي اكسيدونتير، لا سينون ترافاي انصومبل، ما كانش مشكل في هذه. Monsieur le ministre, bonjour, c'est Mohamed Wali du Courrier d'Algérie. Monsieur le ministre, on n'a pas eu toujours une réponse par rapport à la commercialisation des véhicules de la marque française qui est en train de vendre des marques de voitures depuis 3 mois. D'ailleurs, comme deuxième question, on veut savoir quelle est la situation juridique de cette marque. Merci. مع الوزير شكلت والدات الجزائر نصف صنع سنة 2018 يعني تقريبا 24% بقيمة. ما سمعتش، اسمحي لي ما فهمتكش. شكلت والدات الجزائر مواد نصف مصنعة في 2018 بقيمة 10.96 مليار دولار، وهذه تشمل منها يعني أجزاء موجهة إلى الصناعات الميكانيكية، منها صناعة تركيب السيارات. أنا ترون مع الوزير أن هذا الرقم يعني يمكن هذه الصورة دالة على عدم جدوى هذه الصناعة الاقتصادية، هذه الصناعة في مجال الاقتصاد. رئيس محفوظ طيب، رئيس الفيدرالية الوطنية لأبناء الشهداء. معالي الوزير، من خلال الأرقام اللي مديتها في مناصب الشغل اللي تكونت والمؤسسات اللي تبنات والاستثمار اللي وقع في البلاد في هذه العشرينية الأخيرة، خير دليل على أن الجزائر وقفت مع الدول اللي راهي سائرة في طريق النمو نتاعها، وهذا بفضل استتباب الأمن والاستقرار في البلاد، وصبحت الناس
تثيق في هذا البلد وتجي تستثمر أموالها في هذا البلد نظرا للاستقرار السياسي، نظرا للاستقرار الأمني، نظرا للمناخ الملائم لواقع الجزائر على أبواب أوروبا وعلى إفريقيا. هذا خير دليل أن الناس اللي تتكلم عن 1000 مليار دولار أين ذهبت؟ هذه الأرقام التي أعطيتها معالي الوزير هي خير دليل على أن أين هي هذه 1000 مليار دولار. بغض النظر ما نتكلم وماناش عارفين واش راه كاين في الصناعة الحربية، في الصناعة العسكرية، لأن الصناعة العسكرية أو المؤسسة العسكرية يعني تطورت أكثر ما كانت عليه في التسعينيات. أنا نقدر نقول معالي الوزير الصناعة كانت في السبعينيات وفي الألفينيات. في الألفينيات كانت نهضة صناعية قوية بما يسمى الثورة الصناعية، وفي الألفينيات بعد ما استتبب الأمن والاستقرار بفضل المصالحة الوطنية اللي جاء بها فخامة رئيس الجمهورية سيد عبد العزيز بوتفليقة، صبحت اليوم نهضة صناعية قوية، والمئات الآلاف من الشباب الجزائري أصبح اليوم له مصدر رزق من المنصب الشغل اللي هو متوفر له. السلام عليكم. فيما يخص الأسعار نتاع السيارات، moi je ne suis pas le porte-parole d'une marque, je suis responsable de l'établissement d'une industrie automobile solide, crédible. جاوبت على ما يخص الأسعار، c'est la compétitivité, c'est la compétition entre les différents fabricants, plus la part. Ne m'interrompez pas, je ne vous ai pas interrompu, soyez poli. ماكش موافق معايا معليش، خليني نكمل ومن بعد قاعد نديرو حوار برا، نديرو حوار برا معليش، ولكن كي نتكلم ما تقطعتنيش. J'ai déjà répondu sur les prix. C'est la compétition entre les fabricants, c'est la participation de plus en plus active de l'industrie algérienne, c'est qui pèseront sur les prix. Notre objectif, c'est d'avoir une industrie automobile crédible, solide, compétitive et également de façon à ce qu'on puisse exporter nos produits. Il y a un cahier de charge, il y a des obligations de la part des constructeurs et nous sommes là pour les faire respecter, nous les respecterons. Quant à un dossier particulier, vous vous adressez au service du ministère, ils vous donneront les informations que vous voulez sur tel dossier particulier. Je ne suis pas là pour le porte-parole d'un dossier particulier ou d'une marque particulière. فيما يخص سؤالك سيدة المحترمة، ça prouve que notre industrie se développe. Les importations de mes produits prouvent que notre industrie est en train de se développer et que ça indique également les efforts que nous devons faire pour réduire l'importation des demi-produits. كلمت قبيلت على الألمنيوم. Nous importons énormément d'aluminium parce que nous n'avons pas d'usine d'aluminium. Et les gens qui transforment cet aluminium en produit fini, nous essayons d'aller de plus en plus en amont pour fabriquer cet aluminium. Par exemple, je cite un autre exemple. Actuellement, nous amenons des batteries ou des coques de voitures pour faire de l'armature. Dans quelques années, Inch'Allah, nous allons fabriquer des aciers plats qui permettent de fabriquer les tôles des voitures ici même. Nous importons des pneus. D'ici un mois, Inch'Allah, il y a des pneus algériens qui vont commencer à sortir de l'usine qui va s'apprêter à ouvrir ses portes. Et là, vous avez raison. Il y a une importation, je n'ai pas le chiffre de 10 milliards et demi que vous avez cité, ça prouve qu'il y a de plus en plus de demandes avec l'industrie
est en train de se développer pour transformer ces demi-produits en produits finis. Notre effort, nous, industriels, c'est d'essayer de fabriquer ces demi-produits ici à partir de nos matières premières. Nous avons énormément de matières premières, c'est vrai, on ne les exploite pas assez, mais nous sommes en train de le faire petit à petit, sans اللي ما يعرفش يمشي مليح لو كان يجري يطيح ويتكسر. نروحوا بالعقل على حساب القدرات نتاعنا احنا. بارك الله فيك، مديت نظرة شاملة على هذا القطاع وعلى النهضة الصناعية نتاع البلاد. أمينة عمران من قناة شروق نيوز. سؤالي لك سيدي الوزير، أن هناك إطارات بالوزارة تتمركز في المجالس الإدارية، يعني لها عضوية. ربما استفسار كيف الإطارات أن تحاسب نفسها، كيفاش يمكن تحقيق الرقابة والشفافية؟ قدمت في البداية يعني أرقام عن صادرات الجزائر لبعض المنتجات من بينها الإسمنت. ما تشوفش يعني هو انخفاض نسبة النمو الاقتصادي في البلاد في البنية التحتية هو الذي دفع الجزائر إلى تصدير مثل هذه المادة، وليس يعني هو نجاح للحكومة أو الوزارة يعني. السؤال الثاني هو يتعلق بمصنع الورق اللي في الحراش، في مدينة الحراش هناك مصنع الورق تم بيعه تقطيعه وبيعه في شكل خردة. أنا كنت تكلمت مع المدير تاع هذا المصنع وقال لي باللي هذا المصنع هو بحاجة فقط إلى مصفات تاع الورق، لأنه الماء ينزل لواد الحراش. قال لي هو كان فقط بحاجة إلى هذا المصفات. قال لي جاء قرار بأن يباع المصنع وتم تقطيعه وبيعه في شكل خردة، مع أن هناك آلات يعني ربما تسوى بالملايين الدينارات تم بيعها يعني بالميزان، يعني باعوها حديد. شكرا. يعني يتمحور حول الاستيراد، يعني هل التوجه الواضح لدعم المنتوج الوطني في السنوات الأخيرة تم رفع الحظر عن الاستيراد أزيد من 800 مادة مؤخرا، يعني هل هذا ممكن يؤثر على يعني دعم المنتوج الوطني وتطوير هذا المنتوج المحلي؟ شكرا. تشمل كل القطاعات أو أين هناك استثناءات فيما يخص قطاع المناجم وقطاع المحروقات إلى غير ذلك. شكرا. نتكلم عن المحروقات في ميدان المناجم، كذلك ما فيش تراجع. اسمعني الأخت، ما فهمتكش فيما يخص الإطارات واش تسمعني. اسمح لي، لا تقدري تعاودي جاوبي، ربما كاين فيه مشاكل. عندك الحق، لا عندك الحق، ما ينجمش يكون جوجي بارتي اون ميم طون. في عمري انا ما قلت باللي هذا من فضلي انا اللي الصناعه الجزائريه تطورت. هذه من فضل السياسه تاع الجزائر، انه مثل هذا اليوم الصناعه، غدوه ربما واحد اخر، ولكن نجاح نتاع الجزائر مش تاعي ما نسبتوش لشخصك يا معالي الوزير ولا تاع وزير. واش بغيت تقول لي بالضبط؟ انا قلت لك هو الجزائر يعني حققت اقتصاد سمحت نجاح العمليه نتاع التصدير هو المساعده نتاع التسهيلات اللي مدتها الحكومه للمستثمرين. عندنا الخبره نتاع الناس اللي راهم يشتغلوا في صناعه نتاع الاسمنت، يعرفوا كيفاه يمشيو الصناعه نتاعهم بصفه يعني pour créer la compétition et la compétitivité. عندهم الخبره. معلوم عندك الحق، فيه البنيه التحتيه تاع الجزائر اللي راهي لاباس عليها وتطورت كثير هذه السنوات الاخيره الحمد لله، مع لي زوتوروت، مع الشمال فار الى اخره، مع المواني طورت وسمحت تسهل هذه العمليه نتاع التصدير. لو كان ما كانوش هذا القطار وما كانش هذا يعني الطرق والمواني الى اخره كانت تكون صعب، ولكن هم يعني عرقوا شويه باش يروحوا يشوفوا ما هي الاسواق الخارجيه اللي يقدروا يصدروا عليها. معليش، ولكن هذا نجاح الجزائر. وكذلك الموقع الجغرافي نتاع الجزائر سمحت له
عندها السياسة نتاعها عندها علاقات طيبة مع الجيران نتاعها اللي سمحت لهذه العملية تاع التصدير وتنجح فيها. يعني الحمد لله عندنا علاقات طيبة مع جملة من الحمد لله مع بلدان لا مش غير الجوار قليل يعني رانا نصدروا الحديد والصلب لأمريكا قليل يعني عندنا علاقات طيبة معهم والنسيج تكلمت به تاع الأسواق العالمية ما فيها أمريكا أوروبا وأمريكا ما فيها أمريكا ولكن العملية ما هيش سهلة تتطلب مجهود وتتطلب خبرة ورانا بالعقل المسيرين تاع المؤسسات الخاصة ولا العمومية بداوا يعني يشرعوا في هذه النشاط اللي هما جديد لهم مش موالفين يصدروا ولكن تغلبوا على هذه العملية هذه ونجحوا في هذه العملية. فيما يخص ما فهمتكش فيما يخص صناعة الورق ما فهمتكش. لازم لهم تحليل المياه ما لازم يفون التريتمون دو لازم عليهم هذه واجب قانون يحترموا. شكرا لك معالي الوزير باسمكم على حول استيراد مواد رفع الحظر على استيراد مواد. آخر سؤال من فضلكم الهدوء أنا 5 دقائق ونكملوا. عاود المسؤولين تاع هذه المؤسسات قال لنا بارك الله فيكم كي حبستوا الاستيراد نتاع الماكلات على خاطر هذا عطاتنا نفس جديد. أنا زرت مرة مصنع نتاع الجلود في جيجل والسيد قال لي ما كانش واحد كان يشتري عليه الجلد درك يمنعوا باش يجيبوا الأحذية الناس كل جات تجري لي أنا وقاعد نبيع لهم. قالوا الحمد لله وبارك الله فيكم وغير زيدوا معليش ولكن ما يكونش واحد ولا اثنين يكونوا كثير بيكون تنافس ولكن النوعية نتاع الخدمة نتاعهم الأحذية اللي رايحين يخدموها تكون على مستوى عالمي على خاطر اليوم فيه ما فيهش رحمة ما فيه لا رحمة ولا شفقة في الأسواق الدولية اللي ما يعرفش ينتج وما ينتجش مليح والنوعية نتاعو ما تكونش مليحة ما ينجحش واليوم رانا مفتحين ما حناش مخلوقين على رواحنا موش السوق نتاعنا راه قافلين على رواحنا لازم نشوف واش كاين الا لازم نصدر للأسواق الدولية في جميع الميادين ما تقدرش تصدر حاجة اللي ماشي في المستوى العالمي ما فيها سيارات ولا النسيج ولا كل أشياء لازم تكون النوعية نتاعها عالية. صفنا البارح ما شاء الله مصنع نتاع لاموتارد ولا تاع المايونيز ولا حاجة في أعلى جودة عالمية وراهو يصدر البيض نتاعو يصدرهم للأسواق العالمية. البيض راهو يسوق فيهم للبلدان الخليج ويصدرهم في لخاطر النوعية نتاعو من أعلى اللي كاينة وكذلك فيها يعني ان كونترول ستريكت دو لا كاليتي. في كل بيت فيها لا دات دو de la fabrication ou la pendaison. في كل بيت فيها تاريخ نتاعها ولا يومين من بعد الانتاج. معناه لو كان ما نوصلوش لهذه المرحله ما نقدروش ننجحوا. إن شاء الله ننجحوا. شكرا لك معالي الوزير على قبول دعوة جريدة الشعب وعلى كل ما قدمته وعلى سعة صدرك. شكرا لكم جميعا أنتم كذلك. السيدة رئيس الديوان المجلس الوطني الاقتصادي والاجتماعي الأخوة من الديوان من المجلس عفوا وزارة الداخلية الخارجية مختلف الهيئات والمؤسسات الإخوة من الأسر الإعلامية شكرا لكم جميعا. السلام عليكم والله يلقينا بساعة خير. Donc on regarde la photo quand il sera président de la République, مرشح لسنوات مثلا إن شاء الله.